اوكي. نكمل موضوعنا. grammaire, place et accord de l'adjectif. Place ومكان l'accord de l'adjectif تطابق الadjectif. L'adjectif qualifie le nom. Il se place après le nom. طبعا الadjectif هي توصف الاسم وتوضع بعد الاسم، يعني بعد الموصوف، إلا في عندنا بعض الadjectif توضع قبل الاسم. أول شي عندي c'est un homme élégant. إذا عندي élégant صفة أتت بعد الأم بعد الاسم. Jean, bon et beau se place avant le nom. زين، عندي صفة جان اللي هو شاب، والبون جيد، والبو اللي هي اشتقينا منها البل، البل فيمينا ومسكونة، توضع قبل الاسم. اوكي. عن بل أم، إذا بل adjectif أتت قبل الاسم. وفيمينا on ajoute un e à l'adjectif. Il est grand, elle est grande. إذا هنا للفيمينا أنا أضيف الأو للأدجكتيف حتى أنثها. On ne prononce pas le E mais on prononce la consonne. إحنا ما نلفظ هذه الأو، لكن نلفظ الكونسون اللي تجي قبله. شوفوا grand للمسكونة، grande للفيمينا. دا ألفظ الد، دا ألفظ الكونسون بس ما دا ألفظ الأو. زين. Quand l'adjectif masculin finit par un U, l'adjectif féminin ne change pas. Il est jeune, il est jeune. لما الادجكتيف تنتهي بحرف الأو بالفيمينا من استخدمها الفيمينا ما راح يتغير، راح تمشي الادجكتيف اللي منتهي بحرف الأو للمسكنة والفيمينا، ما تتغير، تمشي للاثنين. تشوفوها جان، جان نفسها باقية للمسكنة والفيمينا. عندي الادجكتيف بون مسكنة، بون للفيمينا. اوكي. هنا دا يتغير شكلها للفيمينا. البو للمسكنة، بل للفيمينا، جميل وجميلة. courageux مسكنة، شجاع، courageuse فيمينا، شجاعة. وبلوريال في حالة الجمع on ajoute s à l'adjectif. اعتيادي أنا من بالنسبة للجمع أضيف s للadjectif إذا كان الاسم اللي دا وصفه جمع. ils sont élégants، elles sont élégantes. إذا انتبهوا هنا هذه الإليغون بالنسبة للمسكنة ضفت لها اس فقط. بالنسبة للفيمينات جمع مؤنث أضيف لها او اس، لأن عندي أول شيء الأو للمؤنث والأس للجمع. on ne prononce pas le s، والأس هذه مثل لفظ. زين. عندي هنا تمرين راح أحله، أنا أحله بالميت بس هنا أيضا بالتسجيل أحلكم إياه. زين. 5. Sophie Marceau هاي الممثلة الفرنسية. complétez avec C, U, L et choisissez la place de l'adjectif. أكمل الفراغات باستخدام C أو L وأشوف إذا كان الأدجكتيف خاطئ أصلحه. C'est Sophie Marceau فراغ une française actrice française. إذا هنا راح أستخدم c'est une ما طول عندي une اللي هي article indéfini راح أستخدم السي، بس إذا ما عندي article indéfini أستخدم elle. أوكي. c'est une وهذه c'est une actrice française. إذا هنا الفرنسيز أشيلها لأنه هذه الفرنسيز لازم تيجي بعد الاسم. أوكي. أو البروفيسيون. c'est une actrice française. الفراغ الثاني grande et brune. إذا راح أستخدم elle est grande et brune. الفراغ الثالث une sympathique femme sympathique. زين. هنا راح أستخدم c'est une c'est لأن عندي هنا article indéfini. c'est une femme sympathique. sympathique راح تيجي بعد الاسم، يعني هي مو من مجموعة الادجكتيف اللي تيجي قبل الاسم. فراغ جان. إذا راح أقول elle est jeune هي شابة 47 ans. فراغ une belle femme belle. إذا هنا أنا راح أقول c'est une belle femme. راح تبقى البل قبل الاسم لأن البل من مجموعة الادجكتيف التي تأتي قبل الاسم. أوكي. زين.
هنا أنا عندي مجموعة صفات لازم تحفظوها. être sympathique ou sympa يعني محبوب، modeste متواضع، agréable رائع، عكسها désagréable غير رائع أو غير جميل، joyeux joyeuse، joyeux يعني ممتع أو يعني ممتع أو مرح joyeux، أو سعيد joyeux للمسكنة، joyeuse للفيمينة، heureux سعيد، heureuse للفيمينة، triste حزين، courageux شجاع للمسكنة، courageuse للمؤنث، sérieux للمذكر، sérieuse للمؤنث، جدي وجدية، intelligent للمذكر، intelligente للمؤنث، bête عكسها bête و stupide، هذين اثنيناتهم تمشي للاثنين مثل triste. triste تمشي للمسكنة والفيمينة، bête و stupide تمشي للمسكنة والفيمينة تبقى نفسها. انتبهوا ترى منتهية بأو. زين bête stupide يعني غبي أو غير ذكي. زين تبقى عندنا الواجب مجموعة من الجمل. كل واحد يسوي مجموعة من الجمل، يختار شخصية يحبها ويسوي لنا عليها description. اوكي نرجع لبداية الموضوع. présenter vos personnalités préférées، قدم الشخصيات المفضلة. هنا أنا عندي كل شخصية من هذول الشخصيات دي يحكي عن شخصية مفضلة ويوصفها. أول شخص بابتيست جي، هذا اسمه، 75 ans، retraité يعني متقاعد. ma personnalité préférée est Simone Veil. إذا هنا سيمون فيي هي شخصيته المفضلة. c'est une femme politique française، إنها امرأة سياسية فرنسية. elle est âgée، هي كبيرة بالعمر. elle a 86 ans، عمرها 86 عام. elle a les cheveux gris، شعرها رمادي. إذا هنا نستخدم الأفواخ، باقي الجمل نستخدم الإتر. et elle est petite mais c'est une femme courageuse. إذا هنا elle est petite هي قصيرة لكنها امرأة شجاعة، modeste متواضعة، et intelligente وذكية. إذا هنا نريد نذكر مجموعة صفات الشخصية وحدة، راح أخلي بيناتها فارزة، وآخر صفة راح أخلي لها A اللي هو حرف العطف و. أوكي. الشخصية الثانية إيبوليت ب، 25 ans، étudiant، هذا الشخص إيبوليت. ومارسي c'est un jeune acteur. إذا هنا يحكي يقول إن شخصيته المفضلة هو عمر سي. c'est un jeune acteur. إذا هنا jeune acteur ممثل شاب، قلنا صفة jeune تأتي قبل الاسم. il a 35 ans عمره. il est très grand طويل جدا. immense 1m90 متر و90. immense ونحيف. c'est un homme joyeuse إنه رجل joyeuse مرح، agréable رائع، et sérieux وجدي. il aime sa femme et ses 4 enfants، يحب زوجته وأولاده الأربعة. الشخص الثالث ماري دبلوفي، هذه الشخصية 34 ans، professeur أستاذة. ماريون كوتيار et جون لو جاردان، هذول شخصيتين مفضلة عندها، ممثلين فرنسيين. leurs films ont beaucoup de succès. فيلمهم ذولا شخصيتين اللي هم يعني الممثلين الاثنين، فيلمهم لقى نجاح كبير. ils sont jeunes، هم شابين. ils sont élégants وأنيقين. زين هنا بدنا نوصفهم هم اثنيناتهم، فاستخدمنا الإي للجمع. اوكي بدأت شوف شلون نتصرف مع الإي. ماريون est une bonne actrice. ماريون هي ممثلة جيدة. عندي الأدجكتيف بون جتي قبل الاسم أو الوظيفة.
Elle est grande et brune. هي طويلة وسمراء. Elle a les yeux bleus. عيونها زرقاء. C'est une belle femme. امرأة جميلة. Jean Dujardin est un bon acteur. هو ممثل جيد. Jean Dujardin. Il est grand. طويل. mince. رفيع. et sympathique. ومحبوب. Il est brun وأسمر. C'est un bel homme. إنه رجل جميل. انتبهوا شوفوا البل هنا اجت قبل الاسم. انتبه على الأدجكتيف تجي قبل الاسم واللي تجي بعد الاسم. اوكي. راح يكون عندنا واجب حل تمرين رقم 6 صفحة 76. اوكي. تمرين رقم 6 كاتب يعني راسم لكم مجموعة من الأشخاص ويقول لكم وصفوا هذول الأشخاص. كل شخص أنطي الصفات الجسمية والشخصية له. اوكي. صفحة 76. Merci beaucoup. Au revoir.